اویس کمنٹ کیتے، آکھے ماسی توں ایبٹ آباد وچوں تاں نہیں ہے؟ ٹھیک ہے نا؟ نہ نہ، جیویں میں جیہڑی ہاں نا، اصل وچ میں انگریز ایں واسطے لگدی ہاں، جیویں کہ میں بس بچپن توں، اک تاں ایہہ ہے کہ بھئی پڑھائی شڑھائی واسطے باہر ملکاں چ ایہہ وہ، اوندے بعد وت کافی عرصے توں بعد جرمنی چ رہندی پئی، تے وت سٹائل انگریزاں نال رہ کے گوراں نال وت بندہ گورا تھی ویندے۔ تے ماسی اونویں وی اصل دی چٹی ہے، پتہ نہیں تہاکوں پتہ کائنی کہ تہاکوں ایہہ پتہ کائنی بھئی سرائیکݨی جیہڑی ملتانݨی ہوندیاں نا، اوہ سوہݨیاں بہوں ہوندے نیں ملتان والے لوک۔ ایہہ تاں ہݨ تساں نہ آکھو۔ ساڈے کول انگریز وی ساکوں ایہہ سمجھدے نیں بھئی میں انگریز ہاں۔ اوہ سمجھدے نیں کہ میری ماں کوئی جرمن شرمن ہوسی یا میرا کوئی پیو جرمن شرمن ہوسی تے ماں اتھوں دی ہے۔ اصل وچ ایہہ کائنی، میں پاکستان جم پل، میرے ماں پیو ڈوہیں پاکستان دے۔ میں بس وت پڑھن واسطے یو کے، وت اتھوں وت جرمنی تے بس اتھاں نوکری شوکری تے اوندے بعد بس اتھاں ہی وت رہندے پئی آں پکی پکی، ٹھیک ہے نا۔ تے اصل وچ ایبٹ آباد دے کائنی، ملتان دے۔ گلا اج خراب تھیا بیٹھا ہے، ٹھڈا پانی فریج والا پی کے، برف والا۔ ہن جیہڑا نا گاٹا اوہ سجا بیٹھا ہے۔ تہاڈے کمنٹ دا شکریہ۔ تے سرائیکیاں دی دھوڑ ہے، ٹھیک ہے نا؟ سرائیکی اتھاں ہر جا تے چھائے پئن، ٹھیک ہے نا؟ تے کوشش تاں کریندی آں میں ساراں دے کمنٹاں دا جواب دیواں، تے کہیں کہیں دا نہ دے سکدی، تے ناراض نہ تھئے کرو، ٹھیک ہے نا؟ بہوں شکریہ۔ ہن تیکوں میکوں لگدا تاں ہے تے میری تیکوں جائے پیدائش دا تے میرے ابو دا تہاکوں پتہ لگ گیا ہوسی، کیونکہ تہاکوں ایہہ کیڑا ہر شے دے نا ایہو کڈھن تے، یعنی کہ جیہڑی وی شے ہووے تساں آہدے وے بہوں دا کلی سنجرا ساکوں پتہ ہووے، تے میرا کلی سنجرا ایہو ہی وے، ٹھیک ہے نا؟ مہربانی کمنٹ دی۔ ہن کلی سنجرا پتہ دکھائے ودے بھئی، ایندا مطلب کہ میری سرائیکی جیہڑی نا ٹھیٹھ پیور سرائیکی ہے، اور وڈے وڈے وی نہیں ہلیندے، ٹھیک ہے نا جی وے۔ تے سرائیکیاں دی دھوڑ تھی گئی جی۔ وسیب والاں کوں سلام ساراں کوں۔